ہاں، موبائل تے بھاویں ول میری حجامت کرے تو ایہو ہی جیڑھا ساݙا ٹائم کھاندے۔ تے اساں تاں 9 وڄے دے آئے۔ بابا جیڑھے بسترے دے نک دے، خدا دی قسم ہے، جھوٹے تے خدا دی لعنت۔ بے شک۔ جیویں اساں، جیویں مولوی تقریر کرݨے وال، عالم تقریر کرݨے وال، پیر، لوکاں دے دلاں وچ پیراں سادات دی عجیب محبت ہے۔ میں تقریر کردے ونڄاں پیا تے میں 3، 4 کلومیٹر میں کل خانی کول اگر سفر کیتا ہوندے، چار پنج بندے موٹر سائیکل تے روڈ دے اُتے کھڑے۔ میں آکھیا، لے بھئی، اڄ ڳالھ ہو ڳئی۔ کیونکہ اے جیڑھے بندے اڳوں کھڑے نا، میں جلدی جلدی پڑھا، وکلبهم باسط ذراعه بالوصيد لو اطلعت عليهم لوليت منهم فرارا ولملئت منهم رعبا۔ اے ول ساݙے کول کجھ اختیار ہوندے، گزار شزار ہوندے۔ میں ایہا میں پھوکا ݙتا، میں رو کے ہتھ چمن، میں کہیا عقیدت ہے۔ میں کہیا جی خیر، میں پہلے بھاݨا بݨائے سے دعا دا منگ چا۔ میں آکھیا مرشد، بھاݨے چ ونڄے ہی ونڄے۔ بھاݨے ٹر ڳیا سے۔ پر جیڑھے بھاݨے ڳیا سے، ماشاءاللہ بڑا بہترین بھاݨا۔ ہݨ اوں ݙو ترے ٻئے بݨوا ڳئے۔ اے ساری برکت نہیں، ساری تاں نحوست ہے۔ اے میں ایویں ڳیا تے ماشاءاللہ ݙاڈھا میں۔ بھاݨا اڳاں ہووے تے پچھاں نا ایویں حویلی ہووے، اوندے اڳوں ہک حویلی تے اڳوں جانور کھڑے ہووے۔ تے او بسترا پیا ہئی برآمدے تے گلر ٻیٹھا ہئی۔ میں لے ڳیا۔ میں والا گھر ڳیا، میں والا بسترے تے میں پیا تے دعا اڳاں منگی، میں کہ ایݙے پہلے جو۔ ایویں ڳیا سے تے میں ایویں بسترے دی حالت جیڑھے ݙٹھی، او ہئی ادھی پراݨی، یعنی بالکل پراݨا نہ، نواں نواں جو ہئی نا۔ میں کہ ایندے تے کون سمنا؟ میں کہیا دعا اڳاں منگ۔ میں کہیا ایندے تے کون سمنا؟ انہاں او کتے کوں اشارہ کیتا، او جیویں سرائیکی ریکارڈ کر گھندے نے، ول نیٹ تے ایݙو والی تقریر نہیں سٹیندے، ایݙو والی سٹے، ایہا سٹے۔ اے بڑے چلاک۔ میری پوری تقریر سٹو تاں بندے کوں سمجھ آوے کیا آہدا۔ چلو، میں والا انہاں اشارہ کیتا، میں توڑ، میں کہیا ایندے تے کون؟ تساں دعا اڳاں منگی، تھوڑی نوکر آ ڳیا۔ ہاں، میں کہیا ایندے تے کون سمدا ہوئے؟ میں کہیا وݙا ملک۔ میں کہیا میرے اللہ دی سوہݨی ونڈ ہے۔ دھی کوں گلر۔ جیندے پیو دا بسترا او ہے، نک دے لاوݨ جوڳا کائنی۔ سادات دے قدماں اچ آہدا پیاں، حق دا جملہ ہے، برداشت کرائے۔ موئے بسترا او ہوندے، اوئے ہوئے ہوئے، شنیل والا بسترا، چانݨی کوری، رنگین پاوے والی کھٹ، اچھا، کھٹ ای بنگالے دی۔ تازہ کنگھا، تے ونکو ونکی اپلائیڈ فار قسم دا جگ تے گلاس۔ تے پیو دے پاوے دے گلاس جیڑھا ݙیکھسو، ہک چنڈ ایں نکلی کھڑی ہے۔ اوئے، اوئے، منافقت نہ کرو، نہ کرو۔ خدا دی قسم ہے، اڳلی وار ہک کل خانی تے تقریر کر تے میں واپس ڳیا۔ 3، 4 مہینے بعد واپس جو میں اتھائیں ڳیا، ہک ٻال ٻیٹھا ہئی، کوئی زیادہ وݙا کائنا ہئی، ٻال ہئی۔ میکوں آہدے، میرے گھر چاہ دا پی۔ میں کہیا، یار، جلدی ݙاڈھی۔ میکوں آہدے، جتھوں تساں لنگھݨے نا، او میرے گھر دے اڳوں لنگھݨے۔ چاہ پکی پئی، صرف پی کے دعا منگ تے چلا۔ میں کہیا، چلو۔ یا میں اتھاں ڳیا تے میں کوٹھی ترے منزلی ہس۔ میں کوٹھی ݙکھائی ہس، سارے کوٹھے ݙکھائے۔ آخری ہک کوٹھا ݙکھایا ہس۔ قالین وچھی ہوئی ہے، پراݨی کھٹ پئی ہے، ہک سوٹی بھنی پراݨی میں سوٹی کھڑی ہے، تے پراݨے بکسے پئے ہن، او جیڑھیاں پراݨیاں صندوقاں پیاں، او وچ پیاں۔ حقہ ہی پیا ہے، پیو دی چمڑے والی جتی پئی ہے۔ اکھیں چوں ہنجوں آوݨ لڳ ڳئے۔ میں کہیا، اے کیندا کمرہ ہے؟ آہدے، ابے دا۔ اے سی لڳا کھڑا، اٹیچ باتھ ہی ہے۔ میں کہیا، ابا ہے؟ میں کہیا، کل خانی تساں پڑھ ڳیا۔ اساں ترے بھرا ہاسے۔ ابے جیندے جیندے 75، 75 وگھا تریہاں بھراواں کوں ونڈ ݙتے، ساݙیاں بھیݨیں کائنا۔ پیر سائیں، کل خانی دے ترے ݙیہاڑاں بعد جیڑھے میرے بھرا کوں پڳ ٻدھی ڳئی ہئی نا، او بھرا پڳ دی لیراں چا کیتی۔ اوں چا تے چھوٹے تے چا سٹے، چھوٹے چا تے میرے منہ تے چا سٹے۔ پیر سائیں، میں او پڳ چا تے لیراں آلی۔ اے فریم ݙٹھی وے؟ میں کہیا، اے جݨے، اے جتنی فریم لمبی کھڑی ہے، میرے پیو دی پڳ وچ کھڑی ہے۔ شیشے the frame, او بکسا بݨا کے انہیں ٹنگا ہویا۔ ٻاکاں مارے، ٻاکاں مارے۔ آکھے، پیر سائیں، ہݨ 4، 5 مہینے تھی ڳئے، 75، 75 وگھا مک ڳئے۔ چاچا چیئرمین کول میرا بھرا ڳئے، چاچے چیئرمین میکوں سݙوائے۔ اوں آکھے، تیݙے بھرا وبلے ودن، پیو دی پڳ دی سنڄاݨ نہیں کیتی، خون دی سنڄاݨ کائنی نے۔ زمین گھندا میں ہاں، ݙیندا تیکوں ہاں۔ کیونکہ تساں بھرا ہیوے، کل کوں ہک کجھ تھی ویسو۔ توں گھن چا، توں رکھ چا۔ اساں گھن گھنسوں، میں تاں ہݨے گھن گھنساں۔ توں رکھ چا۔ پیر سئیں، اوں بندے میرے نال بھلائی کیتی ہے، میکوں زمین ݙتی ہے۔ میں قسطاں کر تے میں کجھ لہا ݙتے۔ ونڈو کھڑی ہے، کھڑکی، ایویں کھڑکی توں کپڑا ہٹائس، بھاݨا ہئی پروں۔ تے بھاݨے دے وچ ہک کھٹ پئی ہے، جیندے تے بندہ ستا پئے۔ میکوں آہدے، بندہ ݙٹھے وے؟ میں کہیا، جی ہا۔ جیڑھا میرا وݙا بھرا ہے، میرا پیو ستا پئے۔ میکوں چنڳا نہیں سمجھدا۔ ترے ٹائم میں روٹی ݙینا۔ اے پورا کمرہ ہوندے واسطے، پیر سئیں کمرہ نہیں، اے پوری کوٹھی ہوندے واسطے۔ مگر میں رونا، تساں ہک پیغام لوکاں کوں ݙتا کرو۔ اے نہ سمجھو کہ پیو دی عزت کائنی، پیو دی عزت میں نہیں سمجھدا۔ پیو نال لڳا ہویا کپڑا، جیکوں پڳ آکھیے، جے پڳ کوں لیراں میݙے بھراواں کیتے تھئی تاں لیراں ٻیٹھے۔ جیڑھا پیو دی پڳ دیاں لیراں کرے، برباد تھی ویندے۔ جیڑھا پیو کوں کجھ آکھے، ککھ رہسس۔ پیر سئیں، نوجواناں کوں آکھو کہ اپݨے باپ دی، اپݨی ماں دی سنڄاݨ رکھو۔ باپ سبحان اللہ، ماں سبحان اللہ۔ آخری ڳالھ عرض کراں چا، ٹائم 5 منٹ زیادہ تھی ڳئے۔ آخری ڳالھ کراں چا، ابے دی دعا سبحان اللہ، کوئی شک کائنی وے، کوئی شک کائنی وے۔ تساں پیر کول ونڄو، دعا منگواؤ، رب دی مرضی قبول کرے نہ کرے۔ ماں دی دعا، او، 303 دی گولی۔ ایݙوں ٹریگر تے ہتھ رکھو، نشانے تے ٹھا۔ ماں دی زبان وچوں نکلا ہویا جملہ تقدیر دا فیصلہ بدلا ݙے۔ کتاب دا ناں ہے روضۃ السالکین فی مناقب الاولیاء والصالحین، تخریج احادیث دی کتاب ہے۔ اوندے اندر اے حدیث پاک مبارک موجود ہے اور تفسیر کبیر اچ ہی حوالہ کھڑے۔ ماں پتر مویا پیا ہووے۔ کیا؟ اے لفظ ٻولو، پتر مویا پیا ہووے۔ اماں دعا منگے چا، میݙے پتر کوں زندہ چا کر۔ اللہ ماں دی دعا ٹلیندا نہیں، ماں دی دعا قبول کردے، موئے پتر کوں زندہ کر ݙیندے۔ جݙݨ ماں دی دعا اچ اتنی پاور ہے، ساݙی جنت اماں دے قدماں تلے، اوندی دعا اچ ایݙی پاور ہے۔ تے ساݙی اماں دی جنت ابے دے قدماں تلے، ول آپ غور کرو چا ابے دی دعا اچ کتنی طاقت ہے۔ وآخر دعوانا۔